کوئٹہ ءَ عید ءِ سیمی روچ ءَ چکانی واستہ میلہ سمبھائینگ بوتگ۔ جتا جتائیں جھولاں گوں زھگ وتی بالاد ءَ وشنود کنگ ءَ اَنت۔ کلفی، مٹھائی، آئس کریم، زھگ گوشت ءَ چہ گیش ہمے چیزاں گوں دزگڈاں ءُ پسند کن اَنت۔ کوئٹہ ءَ منشیات ءِ عادی مردم جتا جتائیں جاہ ءَ چہ قربانی ءِ گوشت یکجاہ کنگ ءَ اَنت ءُ آہاں پدا کم نہاد ءَ بہا کنگ ءَ اَنت۔ گیشتریں بہا زوروک اصل مالک اَنت کہ ارزانیں نہاد ءَ اے گوشت ءَ بہا کن اَنت ءُ ہمے گوشت ءَ پدا مارکیٹ ءَ گندگ باں۔ اے گپ کنفرم نہ اِنت کہ اے گوشت کہ منشیات ءِ عادی بہا کنگ ءَ اَنت کہ اے حلال دلوتاں کہ ناں۔ الیکشن کمیشن ءَ پاکستان ءِ گچین کاری 2023 ءِ انتخابی نشان الاٹ کنگ ءِ واستہ درخواستانی لوٹ کتگ۔ الیکشن کمیشن آف پاکستان ءَ جار جتگ کہ سیاسی گلان ءَ مختص شدہ انتخابی نشان ءِ واستہ درخواست جم کنائینگ بہ باں۔ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ قولبند سرجم بوتگ۔ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ 3 ارب ڈالر ءِ اسٹینڈ بائی قولبند طے بوتگ۔ اے قولبند ءِ ردا I am F executive board staff level معاہدہ ءِ منظوری داں ءُ ایگزیکٹو بورڈ ءِ دیوان جولائی ءِ نیام ءَ بیت۔ I am F ءَ گوں قولبند پاکستان ءِ دری ادائیگیانی بار کم کن ءُ قولبند ءَ چہ چاگردی ءُ شعبہانی واستہ فنڈز ءِ فراہمی گہتر بیت۔ معاہدہ ءَ چہ پاکستان ءَ ٹیکسانی آمد گیش کنگ ءِ کمک رسیت۔ کراچی پریس کلب ءَ وائس آف مسنگ پرسن ءُ بلوچ یکجہتی کمیٹی ءِ چیردستی ءَ عید ءِ اولی روچ ءَ پیدل روانک ءُ زہرشانی کنگ بوتگ۔ اے زہرشانی آرٹس کونسل ءَ چہ بندات بوتگ، پریس کلب ءَ آسر بوتگ۔ اے زہرشانی سرجمیں مسنگ پرسن ہوار ڈاکٹرانی بلوچ ءَ 14 سال بندی جاہ ءَ سرجم بوتگ، بلے انگت ءَ آئی ءِ بازیابی ممکن جوڑ نہ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ I am F ءَ گوں قولبند ءِ واستہ ہمینچو ہزانگ ءِ وزیر سینیٹر اسحاق ڈار ءُ آئی ءِ ٹیم ءَ شپ ءُ روچ جہد کتگ، ہمے حساب ءَ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ جوانیں وڑ ءَ سفارت کاری کتگ ءُ مئے جہد ءُ کوشستاں ابید پاک فوج ءِ سپہ سالار جنرل عاصم منیر ءَ سعودی عرب ءُ یو اے ای ءَ چہ وام دیگ ءِ واستہ باز کلیدی کردار ادا کتگ۔ پاکستان تحریک انصاف، پی ٹی I ءِ راہشون حماد اظہر ءَ گوشتگ کہ عالمی مالیاتی فنڈ، I am F ءَ گوں اے معاہدہ الیکشن ءَ داں پاکستان ءِ معیشت ءَ دیوالی بوگ ءَ چہ داشت کن، بلے معاشی چیلنجز کم نہ باں۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ I am F programme یک سال ءِ واستہ منجمد کنگ پی ڈی ایم ءِ معیشت ءَ باز تاوان داتگ۔ مسلمان وتی مقدس کتاب ءِ بے حرمتی کدی برداشت نہ کناں۔ قومی اسمبلی اسپیکر راجہ پرویز اشرف ءَ سویڈن ءَ قرآن ءِ بے حرمتی ءِ شدید مذمت کنان ءَ گوشتگ کہ مسلمان وتی مقدس کتاب ءِ بے حرمتی برداشت کت نہ کناں، اے ویل ءَ چہ ارباں مسلمان ءِ جذبہ مجروح بوتگاں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ چین ءَ پاکستان ڈیفالٹ بوگ ءَ چہ رکینتگ ءُ اے دگہ دوست ملکاں ہم پاکستان ءَ گرانیں ساہت ءَ کمک کتگ۔ 2018 ءَ داں پاکستان دیمروئی کنگ ءَ بوتگ، بلے پدا بدتریں دھاندلی ءِ وسیلہ ءَ عمران نیازی مسلط کنگ بوتگ۔ پیسریگیں صدر آصف علی زرداری ءِ نیمگ ءَ چہ سندھ ءِ شہر لاڑکانہ، دادو، شہداد کوٹ ءُ کمبر ءِ بازیں دمگاں لائن ءِ بندش ءِ نوٹس زرتگ۔ آصف علی زرداری ءَ وزیر توانائی سندھ ءَ کڈنی داتگ کہ بنجاہی سیکورٹی پاور ءَ گوں زوت ءَ رابطہ کنگ بہ بیت۔ لاڑکانہ ءَ ہوار سرجمیں اثرمندیں ضلعاں زوت ءَ لین بحال کنگ بہ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ I am F ءَ گوں بازیں ماہ ءَ چہ گپ ءُ تران چلگ ءَ بوتگ۔ I am F ءَ گوں جوانیں ہیالداری ءَ گپ ءُ تران بوگ بوتگ۔ ما درستیں سیاسی گلاں وتی سرمایہ داؤ ءِ سرا جتگ داں کہ پاکستان ڈیفالٹ مہ کن۔ مزن وزیر ءَ گوشتگ کہ ایم ڈی I am F ءَ گوشتگ کہ ما نہ لوٹاں کہ پاکستان ڈیفالٹ بہ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ ایف سی ءُ رینجرز ءِ افسراں ءُ ورناہاں ءُ پاک فوج ءِ برابر تنخواہ دیگ ءِ جار جتگ۔ گوستگیں روچ ءَ پارا چنار ءِ تر ءُ تاب ءِ موہ ءَ ایف سی ءُ رینجرز ءِ دستاں چہ خطاب ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ وطن ءِ حفاظت ءِ سرا مامور جواناں دلبڈی داتگ۔ بنجاہی وزیر خورشید شاہ ءَ گوشتگ کہ مئے جہد ءُ کوشست ہمیش کہ بلاول بھٹو زرداری مزن وزیر جوڑ بہ بیت۔ رسانکدراں گوں تران کنان ءَ خورشید شاہ ءَ گوشتگ کہ پیپلز پارٹی وتی تیر ءِ نشان ءَ گوں گچین کاری ءَ بہر زوری ءُ ما جہد کنیں دومی پارٹی ءَ گوں سیٹ ایڈجسٹمنٹ کنیں۔ شہباز شریف سرکار I am F ءِ لوٹانی ردا پیٹرول ءِ سرا لیوی ٹیکس ءَ 5 کلدار فی لیٹر سرا گیشی کتگ۔ بنشون ءِ ردا I am F ءِ کال بند ءِ سبب ءَ سرکار شرطانی سرا شرط منگ ءَ ایں۔ پیٹرول ءِ سرا ڈیولپمنٹ لیوی نوں 50 کلدار ءِ جاہ ءَ 55 کلدار زورگ بیت۔ ہائی اسپیڈ ڈیزل ءِ سرا ڈیولپمنٹ لیوی ءَ گیشی کنگ نہ بوتگ، ہما 50 کلدار فی لیٹر وصول کنگ بوگ ءَ ایں۔ بنجاہی سرکار ءِ دراجیں کوشستاں پد I am F ءِ اسٹاف لیول کال بند سرجم بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ جار جتگ کہ مدت سرجم بوگ ءَ گوں سرکار ءَ یل کناں۔ لاہور ءَ پریس کانفرنس کنان ءَ شہباز شریف ءَ گوشتگ کہ گچین کاری الیکشن کمیشن ءِ کارے، بلے اللہ ءِ رضا بیت گڑا الم کمک کنگ ءَ ساڑی بئیں۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پنجاب ءِ پیسریگیں سر وزیر حمزہ شہباز ءَ قوم ءَ I am F ءِ کال بند ءَ پیش رفت بوگ ءِ سرا مراد بات دیان ءَ پی ٹی I ءِ ارادہ ءِ نشانگ جوڑ کتگ۔ آئی ءَ گوشتگ کہ ملک ءَ ڈیفالٹ ءِ سیمسرا آروکیں سیاسی بازیگر پاکستان ءَ اے گرانیں ساہت ءَ چہ در آہگ ءَ گندگ ءَ اَنت ءُ پریشان اَنت۔ پاکستان ءُ I am F ءِ کال بند ءَ پد سرمایہ کارانی بیسہ ءَ گیشی بوتگ۔ پاکستان ءَ دری ملک ءَ شنگ بیوکیں بانڈز ءِ نہاد ءَ گیشی اتکگ۔ سال 2024 ءَ ہلاس بیوکیں 1 ارب ڈالر ءِ مالیت ءِ بانڈز ءِ نہاد ءَ 16 سینٹ ءِ گیشی اتکگ۔ کوئٹہ ءَ دستی بمب ارش کنگ بوتگ۔ اے ارش ءَ یک پولیس اہلکارے سک باز ٹپی بوتگ۔ ارشکار تچگ ءَ سوبمند بوتگ۔ گیس ءُ مہلوک ءِ چلہ چہ بیگواہ اِنت، بلے نوں سلنڈر ءِ کارمرز ءِ سرا مہلوک ءَ کمیں ریلیف دئیگ بوتگ۔ ایل پی جی ءِ نہاد ءَ یک مزنیں کمی اتکگ۔ ایل پی جی 19 کلدار 46 پیسہ ارزان کنگ بوتگ۔ عید ءِ سیمی روچ ءَ ہم مہلوک سنت ابراہیمی ادا کنگ ءَ دزگٹ اَنت، جبکہ دعوتانی ءُ یکدگر ءِ لوگ ءَ روگ ءِ رد برجاہ اِنت۔ مہلوک یکدگراں دعوت ءُ باربیکیو پارٹیز ءِ دعوت دیگ ءَ اَنت، ہاس کر کہ ورنا دوست ءُ سنگت باربیکیو پارٹیز ءِ دعوت اڑینگ ءَ مصروف اَنت۔ پیسریگیں ہزانگ ءِ وزیر مفتاح اسماعیل ءَ پاکستان ءُ عالمی مالیاتی فنڈ I am F ءِ نیام ءَ بوتگیں اسٹینڈ بائی معاہدہ ءِ سرا رد عمل دیان ءَ وتی ہیال ءُ لیکہ درشان کتگ اَنت ءُ گوشتگ کہ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ روچی اسٹاف لیول معاہدہ ءِ سرا دستخط بوتگ اَنت۔ ایشی ءِ ردا I am F Pakistan ءَ یک سال ءِ نیام ءَ 3 ارب ڈالر وام دنت۔ پاکستان ءِ وامانی منظوری I am F ءِ ایگزیکٹو بورڈ ءِ جولائی ءَ بیوکیں دیوان ءَ دئیگ بیت۔ آئی ءَ گوشتگ کہ عید ءِ وشی ءَ گوں مہلوک ءُ پاکستان ءِ واستہ اے وشیں ہالے۔ ما مزن وزیر شہباز شریف ءَ مراد بات پیش کناں۔ اوستہ محمد ءَ عید ءِ روچ ءَ میونسپل کارپوریشن ءِ نااہلی پدر بوتگ۔ سرجمیں شہر ءَ گند ءُ گسڑ ءِ آکوٹ ءَ بدل بوتگ اَنت۔ ہمک نیمگ ءَ قربانی دلوتانی آلائش کپتگ اَنت۔ مہلوک بدیں بو ءَ چہ بیزار اَنت ءُ اپیل کنگ ءَ اَنت کہ اے گند گسڑاں آہانی لوگانی دپ ءَ چہ چست کنگ بہ باں۔ کراچی ءِ دمگ نارتھ ناظم آباد پیپلز چورنگی ءِ نزیک ءَ لوگ ءَ سلنڈر ترکتگ، آئی ءِ سبب ءَ یک مردمے بیران بوتگ۔ پولیس ءِ گوشگ اِنت تراک ءِ سبب ءَ چوکیدار سلمان بیران بوتگ، آئی ءَ پد لوگ ءَ آس لگتگ۔ فائر بریگیڈ حکام ءِ ردا آس کشگ ءَ سوبمند بوتگ۔ پولیس ءِ ردا تراک سلنڈر ءِ لیک بوہگ ءِ سبب ءَ بوتگ۔ سعودی عرب ءَ ترندیں گرما ءَ عازمین حج کنوک نادراہی ءِ آماچ بوہان ءَ۔ سعودی ءِ جان سلامتی ءِ وزیر ءِ گوشگ اِنت حج کنوک ترندیں گرم ءِ سبب ءَ نادراہ ءِ کچ گیش بوہان اِنت۔ جان سلامتی ءِ وزیر ءِ گوشگ اِنت کہ مکہ مکرمہ ءِ 11,000 حاجی ترندیں گرم ءَ سک متاثر بوتگ اَنت۔ بلوچستان ءَ ہوار سرجمیں ملک ءَ عید الاضحی ءِ سیمی روچ ہم جوش ءُ جذبہ ءَ گوں دارگ بوہگ ءَ اِنت۔ سر وزیر بلوچستان ءُ گورنر بلوچستان ءَ عید ءِ درگت ءَ قوم ءِ نام ءَ کلوہ داتگ۔ گورنر بلوچستان ءَ گوشتگ کہ اے روچ مسلمانانی واستہ قربانی، صبر ءُ اخوت ءِ درس دنت۔ سر وزیر ءَ گوشتگ کہ عید ءِ وشی ءَ کلیں راج ءَ مراد بات۔ کوئٹہ ءِ ہوار اے دگہ شہراں انتظامیہ ءِ کار چار ءُ گدار کنگ بوگ ءَ اِنت، جبکہ پیسریگیں سینیٹر نوابزادہ لشکری رئیسانی ءَ گوشتگ کہ سنت ابراہیمی داں دنیا ہست اے قربانی ءِ مثال قائم اِنت۔ کوئٹہ ءَ عید ءِ اولی روچ ءَ نماز ءِ ادائیگی ءَ مہلوک ءِ مزنیں کچے مسیت ءَ سر بوتگ ءَ، جبکہ سیکیورٹی ءِ ترندیں گامگیج زورگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءُ چیف آف آرمی اسٹاف جنرل عاصم منیر افغان سیمسر ءَ پاک فوج ءِ ورناہاں گوں عید گوازینگ ءَ سر بوتگ اَنت۔ مزن وزیر ءَ گوشتگ کہ اے ورنا مئے اثاثہ اَنت ءُ اشانی سرحد ءَ بوہگ گوں مہلوک ءِ عید پہ وشی ءَ داری۔ ایڈمنسٹریٹر کوئٹہ اور ترجمان سی ایم بلوچستان ءَ پریس کانفرنس کتگ ءُ عید ءِ درگت ءَ احتیاطی تدابیر گوشتگ اَنت ءُ مہلوک ءَ سرپدی داتگ کہ میونسپل کارپوریشن ءَ گوں تعاون بکن اَنت۔ کراچی ءِ جتائیں دمگاں عید ءِ سیمی روچ ءَ ہم بے جاریں لوڈ شیڈنگ برجاہ اِنت۔ عید ءِ روچ ءَ بجلی ءِ بندش ءَ چہ مہلوک جنجالانی دیمپانی کنگ کپگ ءَ اِنت۔ تکنیکی ہرابی ءِ بہانہ جوڑ کنان ءَ جتائیں دمگاں لین ءِ بندش اِنت۔ لین ءِ بے جاریں لوڈ شیڈنگ عید ءِ شپ ءَ چہ برجاہ اِنت۔ کوئٹہ ءِ مہلوک ءِ واستہ یک وشیں حالے، کیسکو حکام ءَ عید الاضحی ءِ وشیانی درگت ءَ کوئٹہ ءِ شہر ءَ لین ءَ لوڈ شیڈنگ نہ کنگ ءِ جار جتگ۔ عید ءِ موکلانی نیام ءَ باقاعدگی ءَ چہ لین دیگ، جبکہ مانیٹرنگ ءِ واستہ ہم گامگیج زرتگ۔ میئر کراچی مرتضی وہاب ءَ گوشتگ کہ آلائش ٹھیکہ ءِ لگائینگ ءِ واستہ سئے لینڈ فل سائز تیار کتگ اَنت، 5 روچ ءِ نیام ءَ 110,000 ٹن گند چست کنگ باں۔ میئر مرتضی ءَ عید ءِ نماز ءَ پد میڈیا ءَ گوں تران کنان ءَ گوشتگ کہ عید ءِ سبب ءَ سالڈ ویسٹ ءِ عملہ ءِ چھٹیانی رد کنگ ءَ اے شہر ءِ 25 ٹاؤنز ءَ 110 کلیکشن پوائنٹس جوڑ کنگ بوتگ اَنت۔ عید الاضحی ءِ دلوتانی ہریداری ءِ درگت ءَ لگتگیں مویشی منڈی ءَ کساس 7 لکھ ءِ جانور بہا کنگ ءِ واستہ برگ بوتگ اَنت، آہاں چہ 6 لکھ بہا بوتگ اَنت۔ اے سال ءِ دلوتانی منڈی ءَ باز فائدگ بوتگ، جبکہ گوستگیں سال ہار ءِ سبب ءَ منڈی ءِ رجحان بوتگ۔ بلوچستان ءِ شہر چمن ءَ قیدیاں سب جیل پروشتگ، بازیں قیدی فرار بوہگ ءَ سوبمند بوتگ۔ تفصیلات ءِ رد ءَ چمن ءَ قیدیاں سب جیل پروشتگ، سنگینیں جرم کنوکیں بازیں قیدی تچگ ءَ سوبمند بوتگ اَنت۔ قیدی ءِ تیرگواری ءَ چہ یک اہلکارے ٹپی بوتگ۔ بنشون ءِ رد ءَ فجر ءِ نماز ءِ وہد ءَ بندیگیں قیدیاں اچانک ارش کتگ۔ اے وہد ءَ بس ءَ دو اہلکار ڈیوٹی دیگ ءَ بوتگ ءُ قیدیانی تیرگواری کتگ۔ یک اہلکارے ٹپی کتگ، چوشکہ پولیس ءِ پسہی تیرگواری ءَ چہ یک قیدی بیران بوتگ ءُ دو ٹپی بوتگ اَنت۔ کراچی گورنر ہاؤس ءَ اشترانی قربانی کنگ بوتگ۔ اے درگت ءَ متحدہ قومی موومنٹ ءِ سینئر رہشون خالد مقبول صدیقی ءَ تران کنان ءَ گوشتگ کہ پاکستان ءِ مزنیں جیڑہ نیزگاری ءُ گژن اِنت۔ گورنر ہاؤس نیزگاری ءُ گژن ءِ ہلاپ ءَ محاذ جوڑ کنت۔ کراچی ءِ میئر مرتضی وہاب ءَ گوشتگ کہ وت وتارا عوامی گوشگ ءَ چہ کس عوامی نہ بیت، من خاموشی ءَ گوں کار کنگ ءِ واستہ بیسہ داراں۔ حافظ نعیم اپوزیشن لیڈرے کہ سرکار ءَ چہ ہچبر دلجم بیت نہ کنت۔ جوانیں روایت ءِ دیمروئی ضرورت اِنت دانکہ بہتام تراشی ءَ چہ در اتک بہ کنیں۔ محکمہ موسمیات ءِ ربالکار ءِ ردا آیوکیں 24 کلاکانی نیام ءَ ملک ءِ بازیں دمگاں موسم گرم ءُ نم بیت۔ رپورٹ ءِ ردا پنجاب ءِ بالائی، اسلام آباد، رودرکتی بلوچستان ءِ لھتے دمگاں تیزیں گوات ہور ءِ گمان است۔ اسلام آباد ءَ ہم روچ ءَ موسم گرم ءُ نم بیت، بیگہ ءُ شپ ءَ گرند گروک ءَ ہوار ہور ءِ گمان است۔ ریاست مہاراشٹر ءَ یک بس ءِ سرا آسے لگتگ، آئی ءِ سبب ءَ 26 مردم بیران بوتگ۔ بھارت ءِ ریاست مہاراشٹر ءَ ایکسپریس وے ءَ بس آس لگتگ، 26 مردم اے ویل ءَ بیران بوتگ۔ بھارتی میڈیا ءَ گوں گوشگی کہ اے بس یاونمال ءَ چہ پونے ءَ روگ ءَ بوتگ، ایشی ءِ تہا 33 مسافر سفر کنگ ءَ بوتگ اَنت۔ 25 مردم ہما ساعت ءَ بیران بوتگ ءُ یک نگیگیں جاور ہسپتال ءَ سر کنگ بوتگ ءُ ہمودا بیران بوتگ اَنت۔